فرمائنی کہ ہنچیں زمانے کئیتیں کہ مردم کہ استاں وتی جنین مرید بینتیں، مرد وتی جنینانی مرید و فرمانبردار بینتیں۔ دنیا ءِ توکا ہر مشورہ کہ جنین دنتیں، مرد چو مثل کچکے گا پشتا دمبا سرینانے روتیں۔ مردینا را ہبر نیستیں، مردین مشورہ کس گوش نداریتیں، مرد صلاح را کس قبول نہ کنتیں۔ صلاح ہمائیں کہ جنین بدنتیں، صلاح ہمائیں کہ جنین بگوشی۔ ہنچیں گویا کہ نازکیں دورے کئیتیں کہ جنین پیسریں، مرد رندیں۔ فرمائنیتیں کہ اے سنت انگریزے گے، اے سنت محمد نئیں۔ اے سنت کہ استیں اللہ ءِ کلام نئیں۔ اللہ ءِ کلام گوشی، الرجال قوامون علی النساء۔ اللہ تعالیٰ فرمان کنتے کہ مردیں آدم